سبحانك اللهم يا عليم يا حكيم، علمنا من علمك وأعطنا من حكمتك وآتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاستقم كما أمرت ومن تاب معك ولا تطغوا إنه بما تعملون بصير. ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار وما لكم من دون الله من أولياء ثم لا تنصرون. وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل، إن الحسنات يذهبن السيئات، ذلك ذكرى للذاكرين. واصبر فإن الله لا يضيع أجر المحسنين. درسنا ما توحك بالله هي آية بقول يطبن يلباد سورة هود كميرة. markii nala soo sheegay daaiman dadku inay xaq isku khilaafaan, qaarna uu rumeeyo qaarna uu beeniyo, nala soo sheegay ilaahay kuwa walba inuu oofinhayo abaalka ay muteen, haddana ilaahay subxaanahu wa tacaala wuxuu amrahayaa waxyaalo laga maarmaan ay tahay qofka mu'minka ah, waxyaalo kalena waa ka riibaya. nebiga iyadoo loo jahaysiinaya hadalka ilaahay wuxuu leeyahay, naar baa idin taabanaysa keenaya kufrinimada iyo shirkiga xumaanta ka soo noqdayna ha toosnaado, macaaga ha toosnaado. qofka mu'minkaa sida laga doonayo sidaa waaye inuu ku toosnaado xaqa, waxa ilaahay uu farayo fartoomitaankeeda uu ku toosnaado, waxa ilaahay uu ka reebahayo waa waxaan u dan ahayn kahariddeeda uu ku toosnaado, qur-aanka wixii uu farahayo uu ku toosnaado, wixii uu xallilayo qur-aanku inuu xallilo, wuxuu xarimahayo inuu uu xarimo, sidaa qur-aanku amrahayo oo dariiqaas xaqa ah inuu ku toosnaado oo dhanna uusan uga bayrin, sidaasaa ilaahay amraya. marka wuxuu leeyahay ha xad gudbina, walaa tadqow ha xad gudbina, oo ha ku xad gudbina wixii ilaahay idin faray inaad fartoomi weydaan, wixii ilaahay idinka reebay in aad ka hari weydaan, qur-aanku wax uu xallilay in aad xarimtaan, wax uu xarimay aad xallishaan, sidaa ha ku xadgudbina. midnimada ilaahay iyo ka dambaynta iyo dariiqiisaas raacideeda sidaas in laydinka waayo, sidaas xadgudub weeyaan, ha xadgudbina ilaahay leeyahay. ilaahay markaa wuxuu noo sheegayaa qolo kasta kan xadgudba iyo kan dariiqa ku toosnaada labadaba inuu arkaya waxa ay samaynayaan. innahu bima tacmaluuna basiirun, waxaad camal falaysaan ilaahay wuu arkahayaa, hadday xun yihiin waa arkahayaa, waa idin qoreeyaa, waa idinka abaalmarin doonaa, hadday san yihiin waa arkahayaa, waxba ka qarsoonaan mahayaan, waa idin qoreeyaa, abaalkeeda wanaagsan yuu idin marin doonaa. markii sidaa ilaahay uu noo soo sheegay oo qofkii nafsadiisa laga doonayo inuu toosnaado, inuusan xad gudbin, haddana ilaahay wuxuu naga nahyinhayaa inaannu u iilanno dadka daalimiinta. walaa tarkanuu ha iilanina ila alladiina, kuwii ha u iilanina dalamuu dulmi falay, oo fatamassakum unnaaru, naara idin taabato. wamaa lakum, xaaluu idiin sugnaanin min duunillaahi, ilaahay sokadiisa, min awliyaa, kuwa awliyaa oo idiin kaalmaynhaya, uma laa tunsaruuna, aan lidiin gargaarinin. markaasna ha iilanina ilaahay leeyahay kuwa daalimiinta, ha u iilanina. iilashadaa waxaa ka mid ah dulmigiiba inaad ku raacdo, oo qofkaa daalimka ah oo dulmiga haya, kufrinimada haya, dulminta dadka uu dulmin haya haya, qishka iyo khiyaanada haya, waxyaalka kaleetee fasaadka arlada ku fidin haya, kaa inaad u iilato la dooni maayo. ilaahay wuxuu leeyahay kaa ha u iilanina kuwa daalimiinta, ha u iilanina. iilashada waxaa ka mid ah camalka uu haya ee dulmiga keenahaya inaad ku raalli noqotid, inaad wanaagsatid ood kula wanaagsanaado, oo markaa qalbiga xataa haddaad uga raalli noqotid waxaad ahaanaysaa qof u iishay. dulmiga inaad hor joogsatay kaasaa la doonahayaa, haddaad dulmiga ku waafaqdo, haddaad ku aayiddo, haddaad ku raalli noqoto, waxaad ahaanaysaa mid dulmiga isagaha qayb ka qaatay, markaa waxaa kaa asiibahaya, naar baa kaa asiibaysa. haddaba ilaahay wuxuu leeyahay haddaad daalimiinta u iilataan, naar baa idin taabanaysa.
إلى شداس دالمين تادوغو إيرتين إلى شداس النار تمحوها إذن كساب نقونيس مر هدي كي دالم كو إيشو نارو أي تابانيسو دالم كي نفس دي سمحاد مده دي كاسو هذا كهذا البملها هاو إيلانينا إلهي ليه كوا دالمين تا أو هدا دالمين تاو إيلتان نارو أي دين تابانيسو أو إذن قبيسو أو مركا حاليس آد مركا آتهين إلهينا مركا إذن كهيلين سو كديسة وحي محوها أولياء إذينا أو قرب إذن سيا إذن هيلين مركاسنا لأن لإذن قرقارينين وما لكم نوذن إذن سقنانين من دون الله إلهي سو كديسة من أولياء كو أولياء كو أولياء أو كالمات كهيليسان أمركين أمرقون هيا أمركين الدن محوها إسكجلين هيا أو مركا إنه وحي إذن كقب تبدون هيا هيلين ميسان قالك واحد يدين قرقارنا مركا اللي هلي ما هيو ثم لا تنصرون اللي يدين قرقاري بماي مركا هالستا انت هتكون لعلى هيدين نفس الديننا التوصنادة كوة قلو عصمينة هاو إيلانينا إلهي لي معنه واسدا قالك هروحانا لعمري إنا التوصنانو وسيد إلهي إن عمري أنكو التوصنانو طريقة حقية حق حقية حق مدنا أنو نقبيرين حقه هدنا إلهي وحونا نجن هينا يا كوا يقول لحدي أنا حقا كل لحدي إنا نقول لحنا ولو قلبك يا العربك يا أيداد أن أيدي نبها أهاته كوا حقا كل لحسن إنا نقول لحنين أو نقول إلنين قلبك حتى أن نقول إلنين عمل كوضا أن نقرال نقونين عمل كوضا أن نقرحسنين سدا سيلاه إن أمرايا taa diin nalaga helo waxay noqonaysaa toosnaantii nalaga doonayay inaanan la iimaanin oo dariiqay kale xanay noqonaysaa dariiq kale xashadaasna waxaan nooga iimaanaya naaro inayna taabataan nooga iimaanaya ilaahay ha naga dhigo kuwa dariiqa waligood ku taagan oo daalimiinta aanu ilaaneynin markii ilaahay sidaa uu soo sheegay hadana wuxuu na amraya diinta arkaanteeda tirarkeeda kan ugu weyn كاسو نام رايا توحيدك بعد جيسة الصلاة دي وأقم الصلاة صلاة أوك طرفي النهار مالين طلبات يتطرف وزلفا قبل نؤوك ومن الليل عوضي كمدة إن الحسنات ونقيالكو يذهبن وحي بابئيان السيئات حمان يالكي بابئيان ذلك كذكر واني عقل علن ويه للذاكرين كو وان سمهي عقل قادن هي اللوغو عقل علناي إلهي وحوليه سبحانه وتعالى صلاة دؤوك صلاة دؤوك شروط دهدا يا أركان تهدا يا آداب تهدا يا وحا اللوحة أباهان تهيبا كلا إمو ومركا وحاد كدكتا مت إتاقن استاكتي أول إستاجيي أو وحبا محوها النسخانة هنا كجرين إكامل نما اللولي يمت سيدا أسكدك باللي هي صلاة سيدا كتكو مثلا فيري صلاة أوك صلاة تكبه حتى لمرضهن وحاك حيل دير وأقيم الصلاة صلاة أوك باك حيل دير وحي كين إسائنا صلاة تكتيت أو مركة كتكتيت سكا من لماء أو وح نصفانه كجرة أن لا أرك سيدا صلاة كتكا للي وقت يالك اللي تكن هينا والشيقة هي ضرفي النهاري مالين طلبات يدا ضرف لا مالين طلبات يا طرف وحلو ودا طرف تهره يا طرف تدمبه طرف تهره وحويان صلاة الصبح سلا سالوقف سري طرف تدمبنا صلاة عصر كاس لوقف سري وحجرتين لوقف سري جلين كذا هره يا جلين كذا دمبه جلين كذا هره نمرك وحويان صلاة الصبح كاس يا جلين كهره لتكده أو صلاة دمحوها قرحة دل شهدة أنت كهره يسلك تكن هيو قالين كدن بنا وحا سوق لهيا ظهر كي اي عصر كي با سوق لهيا سداسنا والغو فصري اي قبل همين لماذا كميد عنا سلاة دوك قبل او همين لماذا ساعات كي سكميد عنا سلاة تكالي ليا مركا وحا سوق لهيا مغرب كي اي عشيه با سوق لهيا شانتي وقتبا مركا هلكا يا هان هيان كوالي اسكفري الهي مركا وحولي يهي وانا قيالك الله ايمان ايسان حمان يالك بابين هيان ان الحسنات حسنات كاس او صلاة داس اد اوغ ايسان او كامل لما داد كتو كن ايسان وحي اذن كبابين ايسا حمان يالك اذن كدعايي ادل ايمان ايسان كاس اذن كبابين ايسا
ومرك إلهي وكيري إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر مرك أوه الرئيسة قفك الصلاة هدو تكن أيوه كامل لماذا يدو كتكن أيوه وقف وقت كستا ربي حصوصا وقت كستا ربي اللحر رسان هيا هذا شنجر هدو معلنتي قفك ربي اللحر رسانه أساق شنطة جاروق أي شنطة وقت دحدحات كودا إنو هالمامو وربك هدى لها ربي وكلي قابن كعابد أيه كلي قابن كاكا المطلب هيا إنه مركا عاسية لبدا وقت الحضوضة لا يقوم معها مركا سياس تراديت قفك سلادها تكن هيا هدو كامل لمضوضة كنت تكن هيا وحي يقول سبب نقن هيا وح الله وحي حمانة إنه كهرة سيد إلهي يري إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر صلاة وحي قفك كربتاه فحشيك يا منكر كبا وكربتاه تاسو مدوية مدك لو حيالك الدنبك يريركا إيكاد عدعا هيا صلاة تكشد دي اللوغة دافا سيد النبي يري عليه الصلاة والسلام صلاة يا صلاة كرينتي اللي قارو وحاويان كفارقود ودنبيالك ودحايا أقفك اللوغة دافا هيا وكيك لو يري النبي عليه الصلاة والسلام بل إيه ورامة قف أدي قرقيسة رديسة وبيبيا وكيالو ومركا مالنتي شنجر وكوقة بيسان هيو وقديسة وحوة سخة مكوهار لهايين مركاسي أصحاتو يرادين مايا مركاسي النبي يري عليه الصلاة والسلام شنطة صلادات سداسو كليتوية قفك شنطة صلادات تكن هيا وحو لمي دي قف مالنتي شنجر قبيسان هيا وحو كقبيسان هيانا دنبقي يمعاسدي والإيمان هيا مركا صلادو وحي قفك كبا بين إساة حمان يالكي يا معاسده اللي إيمان هيي تا هدي ايا هيد حمان يالكاسو دنبقى السقائر تيير يركا هدي ايا هيد هدي اي دنبقى واوين هيدنا طوبت قارهانات كاسا اللوغو باهن يهي ذلك كا ذكري وانا ويهي عقل عليس ويهي او اصغنا دي للذاكرين كوا وذاكرين تا او الهي حصوصا هيا عقل قادن هيا وحل وحي اللوغو وعديو دب افيرين هيا وعدك أوصن محوها فير الآن أوصن دافينين كوا يأوطهاي عقل علين يوانا يأوطهاي هذا با صلاة وحاويان توحيد كبعد جيسة أركان تإسلام كيتيرر كيسة متك أقوين ويان صمالد وحي ترادا قف كان شنط أركان إسلام كأقونين ويشك دا إسلام مديسة وقف آد اللي تاي كتريان وحاوية تام معنه إن قف والبو قران هايوه صلاة لعانتا إلى أدو حنطايا قف كان أقونين وحاكا دران قف كان بلا إيمانينين أنتو كنينين وقالوا بهايا إلا برطو لكن برشدي هديات براتو شانتا أركان إسلامكا هديات براتيت أسادا كو عمل فلين برشدي وحبك مادا فايدي سنين مرك إلهي وحوليا واصبر صبر فإن الله إلهي لا يضيع هاللين مايو أجر المحسنين كو إحسان فلايان أجر كودة هاللين معي صبر بالليلي هاي عباداتك يا صلاة دا قدشد دا كو صبر حمانتا كهارد دا أمحوة تا كو صبر إلهي هاللين معي دادك إحسانك سمين هي أجر كودي ترسيقنا مانت انتاسو كوك ياي والسلام عليكم ورحمة الله.